دروت درہبات مڑاداریں گوشداروکان و چاروکاں۔ مرچی ما شمارا ہنچیں ہستی گوں پجاروکی کنیں کہ آ ہچ پجار ءِ محتاج نہ ایں۔ آ مئے زبان ءِ زانتکاریں کواس، کوہیں کلات، زبان ءِ سرتاج، دستونک و تژن، کلاسیکل شاعری ءِ ہما نام کہ آ دلاں وہدے کہ ما آئی نام ءَ گریں، دل تہا چہ شادان بی، آہی گالاں، آہی گفتاراں، آہی ہرچ گال و گالوارے پہ بلوچ، پہ بلوچی زبان ءَ، پہ بلوچ راج ءَ مڈی انت و بلوچ راج ءِ دلانی توکا نقش انت۔ آئی لچہ چو انچو وشی ءَ ہر یکے ءِ دلانی تہا لچتگاں۔ آ مئے زانتکار، مئے کواس، مئے واجہ، مئے کوہیں کلات، استاد عابد آسکانی ایں۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و درہبات شمارا سر باتاں۔ نوں ما واجہ ءَ گوں دزبندی کنیں کہ آ یک دستونکے پہ ما و پہ گوشداروکان، پہ چاروکان بگوشی۔ منتواراں واجہ۔ کلیں دیوان ءِ تنگہیں مڑاداریں گوشداروکاں، چہ درستاں پیسر من شمئے دیما یک دستونکے اندازہ بہ پیش کناں۔ بیا زہیروکاں، تئی گم ءِ موسم اتکا پیروکاں۔ من درساں چہ داراں دروہانی، من درساں چہ داراں دروہانی، بل کہ دنیا طنز و تیروکاں، او بیا بہارگاہیں، بیا زہیروکاں۔ مرگیا گیابانی ندا گواہی، مرگیا گیابانی ندا گواہی، چہ ترا طالع انچو دیروکاں، بیا بہارگاہیں، بیا زہیروکاں۔ واب ہیالیاں این گمان نیستا۔ واب ہیالیاں این گمان نیستا۔ مہر تئی بندی گوں آسیروں کن۔ جان۔ بیا بہاگاہیں، بیا زہیروں کن۔ من نزانت ابید عشق آس روچے۔ من نزانت ابید عشق آس روچے۔ درد لے درگاہ فقیروں کن، او بیا بہارگاہیں، بیا زہیروں کن۔ تئی غم ءِ موسم اتکا پیروں کن۔